እዚ መጽ ወለዶ መጽዩሎ ተንሱ ብዓጀብ ምቀበሎ ሃየ በትዝርድኦ ዝፈልጦ መርሓባ ብድሓን ምጻእ ዌልካም ቪልኮመን ቤንቬኑ ቤንቬኑ ተንበሎ ዓቦ ንግበር ሓቦ ማያውዒና እግሩ ንሕጸቦ ነብላዓዮ ነስትዮ ነጽግቦ ነማምቆ ጋብን ደርቦ ነሰንዮ ነኽብቦ በትሩባ በትገቦ ምስ ዓበየ ኽዓጅቦ ይምሃር የጽንዓዮ የንብቦ እቲ ባህሊ እቲ ታሪኽ ዓደግቦ ዓደረኻ ንብሎ ንላቦ ዓደረኻ ኣሕሊፍካ ኸይትህቦ ንሓላፍ መገዲ ንወደቦ ሙቕ ኣኽብሮታዊ ሰላምታና ካብ ከተማ ኑርንበርግ ጀርመኒ ብጻሕኩም ኣብ ውሽጢ ኤርትራን ኣብ ደገን ዘለኹም ክቡራት ተኸታተልትና ንሎሚ ሰንበት 21 መጋቢት 2021 ሓደ ፍልይ ዝበለ መደቢና ሒዝና ቐሪብና ዘለና ምሳና ጽንሑ። መስያ ቤትና ካብ ኑርንበርግ ጀርመን ዝፍኖ መደብ እዩ። ነዋሕትን ጉልበታትን ህዝቢ እዮም ዘለዎም ርእሰ ምትእምማን ዘደንቕ እዩ። ንዓለም ዝቕይር ዓበይቲ ስራሓት ናይ ምስራሕ ዕድላት ብተደጋጋሚ ኣጋጢሞዎም እዩ። ንዕድሎም ከዓ ብዝግባእ ተጠቒሞምሉ እዮም። ሓያላትን ጸለውትን እዮም። ዝበዝሐ ሚኢታዊት ካብ ህዝቦም ቀለም ጸገብ እዩ። ካብ ኣውሮጳ ቀዳማይ ካብ ዓለም ከዓ ራብዓይ ዝዓበየ ቁጠባ ዘንቀሳቕሱ ንሳቶም እዮም። ናይ ዓለምና ቀዳሞት ሓሰብቲ ጠቢባውያን ገጠምቲ ሰዓልቲ ናይ ሕሳብን ፊዚክስን ሊቃውንትን ፈላስፋታትን እዮም። ርእስና ክሕመና እንውሕጦ ኣስፕሪን ንሶም ዝሰርሕዎ እዩ። ናይ ቡን መጻረዪ ማሽን ናቶም እዩ። እንጥቀመሎም ናይ ቤት ማሕተም ማሽናት ብናታቶም ፈጠራ ዝማዕበለ እዩ። ናይ ኤክስረይ መሳርሒ ዝመሃዙ እዮም። እንለብሶም ናይ ጅንስ ስረታት መበገሲኡ ካብኣቶም እዩ። መዓልታዊ ኣስናና እነፅረየሉ ሳምና እውን ንሳቶም ዝመሃዝዎ እዩ። ኣብ ዓለም ዝተፈልጡ ፑማን ኣዲዳስን ናይ ስፖርት ኣልባሳት ናቶም እዩ። እንልከዮ ሁጎ ዝተባህለ ጥዑም ሽቶ እዞም ህዝቢ ዘፍረይዎ እዩ። ፎልክስቫገን፣ ቢኤምደብልዩ፣ ማርቸድስ፣ ኣውዲ፣ ፖርሸ ዝተባህሉ መካይን ንዓለም ዘበርከቱ ንሳቶም እዮም። እቲ ዓቢ ናይ ሙዚቃ ሊቅ ዝኾነ ቤቶቨንን ቲዮሪ ኦፍ ሬላቲቪቲ ብምርካብ ንዓለም ዝቐየረ ኣልበርት ኣንስታይንን ካብዚ ህዝቢ ዝወፁ እዮም። ኣማኑኤል ካንት እቲ ዓቢ ፈላስፋ እውን ወድዞም ህዝቢ እዩ። መዓስ ንሳቶም ጥራሕ እቶም ንዓለም ብፖለቲካ ርእዮተ ዓለም ዓቢ ዝና ዘትረፉ ካርል ማርክስን ፍሪድሪሽን እውን ኣብ ታሪክ ዞም ህዝቢ እትዋት እዮም። ብርግጽ ኣዶልፍ ሂትለር ንልዕሊ 6 ሚልዮን ኣይሁዳውያን ብምቕታል ኣብ ታሪኾም ጸሊም ዓሻራ ኣቐሚጡ እዩ። እዞም ህዝቢ ግን ካብ ሕማቕ ታሪኾም ተማሂሮም ጉዕዞኦም ካብ ምቕጻል ኣይዕረፉን። ሎሚ ነቲ ግናይ ስነ ሓሳብ ኣዶልፍ ሂትለር ተኸቲልካ ኣብቲ ሃገር ምንቅስቓስ ምግባር ይኹን ምልክት ናይቲ ስርዓት ምጥቃም ብሕጊ ዘቕጽዕ ኣዝዩ ኣነዋር ገበን እዩ ዝሕሰብ። ህዝቢ ጀርመን ዝገርም እዩ። እዚ ህዝቢ ቢራ ከም ማይ ዝሰቲ ኮይኑ ኣብዚ ሃገር ክሳብ 5,000 ዓይነታት ቢራ ይፈርዩ። ሓደ ጀርመናዊ ኣብ ዓመት ብግምት ክሳብ 100 ሊትሮ ቢራ ይሰቲ። እዞም ህዝቢ ግን ሰተይቲ ቢራ ጥራሕ ከይመስለኩም። ካብኣቶም ዝወፁ ኣብ ዓለም ብዘበርከትዎን ዝሰርሕዎን 108 ጊዜ ተሸለምቲ ኖቤል ኮይኖም እዮም። ቆፀራ ኣብ ግዜኻ ብምርካብ ዝወዳደሮም የለን። ምንባብ ባህሎም እዩ። ኣብ ጀርመን ኣስታት 2,000 ናይ ሕትመት ትካላት ኣለዋ። ኣብ ዓመት ክሳብ 94,000 መፅሕፍቲ ከዓ ይሕተሙ። 50 ሚኢታዊት ካብ ህዝባ ኣብ ሰሙን ሓደ መፅሓፍ ኣንቢቦም ዝውድኡ እዮም። እታ እዞም ኩሎም ሓሰብቲ ገጠምቲ ሰዓልቲ ናይ ሕሳብን ፊዚክስን ሊቃውንቲ ፈላስፋታት ሙዚቀኛታት ኢንጂነራት ኣርክቴክቲካት ፈጠርቲ ስራሕ ዶክተራትን ናይ ቁጠባ ክኢላታትን ዝነበርዋን ዘለዋን ሃገር እትመርሕ ሰበይቲ ከዓ ኣንጀላ መርክል ትበሃል። ገለ ጀርመናውያን ንኣንጀላ መርክል ኣደ ወይ ሙቲ እናበሉ ይፅውዕዋ። ቆራፅን ናይ ውሳኔ ሰብን እየ። ቅንዕቲ ከዓ ዝተማሃረቶ ዓውደ ትምህርቲ ብዙሓት ዘይደፍርዎ ናይ ፊዚክስ ዓውዲ እዩ። በዚ ዓውዲ እዚ እውን ናይ ዶክተሬት ማዕርግ ክትረክብ ዝኽኣለት ሓያል ሰብ እያ። ኣንጀላ መርክል ኣብ ፈርበስ ዝተባህለ መጽሔት ንኣስታት 12 ዓመታት ንዓለምና ዝሓየለት ሰበይቲ ተባሂላ ቦታኣ ዘይተሓደገት
بحتاويت سابونيا ناي أنجلا مركل بغعات بمرأي عب عالم زلوو زتفالة ليو يونيفرسيتات عسرت ناي كفري دكتوريت هيبوما جرمن كم هاجر عب أهجور أوروبا بزلع على تسألاويت هاجر سلزخونت أنجلا مركل كاب جرمن حليفة كساب كم ناي أوروبا مرحيت ونت تمتيه حموشتا نا انجليز قدما منسترات كسانابوتون كلو نسا الله شوعاتا نا ايطاليا مرحتي افاني الله حجخا نرابعاي قزيئا مس حدش تمرتا نا امريكا مرحي بحنساب تسرح الله انجلا نا عسر تشدشت عمتات نجرمن زي مرحت كوينا زلوا نا ديبلوماسن نساقامات نا مفتاح طببن بزقبا امسكرا مستي كم عبود زفلت ترامبن مسي حدقنيا مرح روسيا بوتينن بحبار كتسرح زي تتقمت بمخاناون بزحات يدن نقولا نساقن نخلو كيلاتو ازت رح معزكوينو انجلا ناب سلطان ابزمتاتو اللعمت ناي جرمن كتبا عزيو تدخيمو بزمسرتون ناي تحاقر ناي شغلت البونت كتري لعلي عسر تحدم ايتاويت دايبو نيرو بز تخطلتو قنع ناي كتبا عمارا رحاقن اتو كتري لومي ناب سلستم ايتاويت وريدو يركب بتو الساخي جرمن لومي اتا اب اوروبا زعابي قطبا التنكساقس حاجر كتكون كيلالا 74 ايتاويت كافس بجرمن بزا سبيتي حقو ساتيوم اب جرمن اتستحات اسراح زسرح والكسب كساب شحن 498 يورو بقمقام نورحك خفلون بقعيه اتا اب معالتي 4 ساعات راح كم اتدقس اتزارب انجلا ميركل وساني نموسان كم اتدونغيتو قسيا بزحات سبات وساني قلطيفا ايتوسننيا غزيئا ام محسابيا تطفو يبلونيا زي تردؤم نغرغن وساني موسان قليل ايكونن انا ننغرات اقديمه بزي حز حسبلهم يسلاسل دما دحرز كله ناب وساني مس بصحكوغن زبزح اوان قنع وساني ايه زوسد كتبلون تزارب ابا عام تخل تشحن عسر تحمشتن اوروبا نسدة تنياتات مع عطاو اخت عطون كلا انجلا ميركل قن نخلو اينا بمبال استات حادة مليون سدة تنياتات نابها قراك اتو دوباتا زخفتت سبيع مرحي جرمن حادة اتخطلو اكايدا خمزلوا ينقر مسوخة تأمان النتيو اتوم ابزوري ازلو مسارحتا كتأمنم اللوا بزي فقادة ننقرات ناب معكنات زينا كيدوم ززبارقو انت ترخيبوم بدحريو ابي تقعا كتقربوم اي تدلن اتزقرم جرمن التأكل حيال حجر عبي قطبان لعلي 8 مليون هزبن انا مرحت كم ترا زي قنبر مقياتن كبر الباسات ملباسن زي تفتو مخانعي انجلا سلطان مسحازت عبتي كاب بيتا منقست اميريكا وايت هاوس بخلت تعطفي صفحات زلوا بيتا منقست جرمن منبار تحسيما عبتي أقدما التنفر اللوز نبرت تراهنسا بزي تقانيني حالوا منبار زمرتت سبيع نسا حد حد اوان عبي كبابي كابز اللو عداقاتات باني تقباز امسلو نقرات كتعدك ترقائه سلامنتاي عبي بيتا منقستي زي تقمتي تباهيلا عبز تحتتتلو عاني اقل قالي تهزبنبر نقستي ايكون كون بمبال تملس فلوت ناي جرمن ناي فاشن سب كارل لاغرفيلد انجلا اتخدنام سرتات نسب اي استسفي امز مسلو قفحتن نوحتن بمخانم كا حدا حدا قزي انا رقص التميات خيد حفري اتخدنام الباسات ناي ممرات ساقاماتون اللوا كفال النمو ناي قلي ديزاينر كخوون إليانيري نساقن عاني كابز تبلو زلخان العلي كالي زت حساس بان نقرس لزلو نزز بالكاني كادام النت اي هبوني بمبال اقبيت اتني يبل قال انجلا ميركل ازيو حبوق زخونه قلاوي هيوتي زلوا اتي نعسر عمتات بعال حدارا خوينو زقدسل زلو بعال بيتا ابي حدا يونيفرسيتي بروفيسوري اما عكنا زينا كرئس لزيدلي ابتي مرحيت هاجر كوينا استشمتلو اقاطام خيترفه اي ترخبن زخونه يخون قال محتتون غيرو اي فلتن ورحاوي دوموز انجلا ميركل كاب قالوت مرحيت هاجرات اوروبا ازيو استحتي بزح كترئي كابزي مدلاي ابي محبراوي مراخبيتات كتنطف اي ترئين كبرات تخاتتلتنا نبعدنا قطنا ملسيلنا نمرحتنا ننفسنا نمقمقام سلسة دقائق وسيدنا كنستنتن متان تحستنا ابزي زازيمنا لنا بروخ سنبت مستيات بيتنا
መስቲያት ቤትና ንሓቀኛ ምስሊ ኤርትራ ንምንፅብራቅ ዝተፈላለየ ፅሑፋት ተንቀሳቃሲ ምስልታትን ቃለ መሕትታትን ሒዛ ብዘካርያስ ክብሪ ኣብ እናተዳለወት እትቐርብ መደብ እያ። ኮፎቲ ልሳነይ መን ዝዓፅወኒ ኣይሰገድን ኣነ ኣብ ጣዖት መላኺ ክጣወኽ ግና መሰለይ ፍት